الحمد لله أستعينه وأستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وتبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله العظيم. لذات إسلام تادنا وين تادنا نينا وين بجمع باونو كميا ကျွန်တော်အနေနဲ့ဒီရဂျပ်လာမှာရဂျပ်လာရဲ့ထူးခြားချက်ဖြစ်တဲ့နဘဝတခင်ကြီးသူရှင်တမန်တော်မုဟမ္မဒ်ရဆူလ်လာဆလ္လာလာဟူအလိုင်းဝဆလမ်မီရာဂျ်ကောင်းငင်ပုံနှံခရီးစဉ်ကိုသွားခဲ့တာနဲ့ပတ်သက်ပြီးလူကြီးမင်းတို့ကိုအကြံတဝင့်နှစ်ပတ်တည်းထောကြားခဲ့ပြီးဖြစ်ပါပြီ။အခုဆက်လက်ပြီးတော့မီရာဂျ်နှစ်ပတ်သက်ပြီးတမန်တော်များတွေ့ကြုံခံစားခဲ့ရတာအနေနဲ့ပတ်သက်ပြီး အဒီသ်တော်မှာလာရှိတဲ့အတိုင်းပဲလူကြီးမင်းတို့ကိုဆက်လက်ပြီးတော့ကျွန်တော်အနေနဲ့ဟောကြားတင်ပြသွားမှာဖြစ်ပါတယ်။တမန်တော်မုဟမ္မဒ်ရဆူလ်လာဆလ္လာလာဟူအလိုင်းဝဆလမ်ကိုမြင့်မြတ်တော်မူသောအလ္လာရှင်မြတ်ဟာဂုံပြုချင်းမြစ်တယ်အနေနဲ့တခြားတမန်တော်တွေနဲ့မတူဘဲနဲ့တမန်တော်မြတ်ဆလ္လာလာဟူအလိုင်းဝဆလမ်ကိုကောင်းငင်ပေါ်ကိုဖိတ်မှန်တကားပြုခဲ့တာဖြစ်တယ်။တခြားတမန်တော်ကိုအလ
كونغين بوغورو مخوغيب تمانو محمد رسول الله صلى الله عليه وسلم كو كونغين بوغو تمانو ميا فورو رين جوا يو لابيرو الله شميان فومي وبو يادو الله تاماني برو اميدو ميا يايو بو يادو الله شميان فيمان لغا بيو غيرا فت اري لو بيو غيرا دو تمانو ميا صلى الله عليه وسلم ها ميراج كييغو ساتين غيرا فت ميراج كييغو ساتين برو تمانو ميا ها برا سورة يم يانغو سي برو فرشتان بانا درو چانشید فرشتان آتاؤنا درو تمانو میاں ہاں مکانی بیرو سا بیرو ٹھوکے رے لاما سوئین دو جمعہ باؤنو کھنیا یسرب لو کھو رے مدینہ میو بوانی پچھتانگے رے توری سینہ لو کھو رے دو جمعہ باؤنو کھنیا موسیٰ علیہ السلام اللہ شمیہ نے نوازگا پیو گے رے نیانی پچھتانگے رے بیت اللہم لو کھو رے عیسیٰ علیہ السلام مویفوا گے رے نیانی بیرو پچھتانگے رے ای نیاری آلوں اتیدی مالے نماز میاں گو پکھے رے سو بیرو اللہ شیرہ پچھتے ໂດຍເຈມະອະປາວນຸຄະຍາປີ້ລະນောက်ໄປມາອີຈິບໄນງານບົວແລະປັດຕັ້ງແກ່ແດດີອຈ້ອງຍາດີໂກດົງແກ່ແປກກະລູເຈມິນໂກຈົນອະສີຍິນຄັນບີ້ຜິດໄປດີນောက်ໄປມາຕະມານຸຍາສັດລາລະອິດສະລາມແລະຟະຣິດສະຕາມຍາຫາຕ້ານຍິນລາຍິນແລະອະລາອະຊິມຍະກັນນີ້ປີ້ລະຈະຫັນນໍາມາຕື່ມຍິນຍາມແມະອະນິດຖາຍຸຍານແລະປັດຕະບີອະສາຍານແລະປັດຕະບີອະທິດຜິດດີໂກຕະມານຸຍາສັດລາລະອິດສະລາມໂກປຽດາແກ່ລະຄື
ကျွန်တော်အလာရှင်များဟာတမန်တော်များဆလ္လာလေးဆလမ်ကိုဒီအဖြစ်ချက်တွေကိုတစ်ခုပြီးတစ်ခုပြသခဲ့တာဖြစ်တယ်အဲ့ဒီအကြောင်းအရာလေးကိုလူချင်းမင်းတို့ကိုကျွန်တော်အခုတင်ပြသွားမှာဖြစ်တယ်တမန်တော်များဆလ္လာလေးဆလမ်ဟာအုပ်စုတစုကိုတွေ့တယ်လူချင်းမင်းကပေါင်းလို့ခင်ဗျအဲ့ဒီအုပ်စုတွေကဘာလုပ်နေလဲဆိုတော့တို့တွေဟာလေယာဆိုက်ခင်းတွေကိုစိုက်ပျိုးနေတယ်အရှိကနေစိုက်သွားတယ်အနောက်မှာဗာပြု
ဒီနေ့ကျွန်တော်တို့ကနော်လေရေအနေပြီးတော့အဲ့တော့ငါကောက်ပဲတည်နာနေဟာချက်ချင်းထွက်လာတာတွေ့ရအဲ့ဒါကိုတွေ့တဲ့အခါကျတော့နဘဝတခင်ယေရှုရှင်မုဟမ္မဒုရ်ရာဆူလ်လာဆလ္လာလဟ်အလိုင်းဆလမ်ကမိမိရဲ့နောင်တော်ဂျိဗရာအီလ်အလိုင်းဆလမ်ကိုမိရာခီယိုဂျိဗရာအီလ်တပါရီလေဘာကြောက်လဲဒီအဖြစ်အပျက်ကဘာလဲဒါရာဆူလ်လာဒါတခြားမဟုတ်ပါဘူးလူသားတွေဟာလူလောကမှာနေတဲ့အချိန်ကာလမှာအလ္လာ
أرملا أشين جادا متابو بلو لولا أريلو ألا أشميا كا أشوميا كو بيدوارا في باريد هذا لجيمي أباؤنا كميا لجيمي نو تنارو لولا إذا أهلو ما دميا كو ألا أشميا كا كميا نو تنارو سيدي بلو مويتا دل أريلو موي بيري لجيمي نو جيبا سيد ما رجعونا سيدي تكام مويلا يمسوين أمي آجي خليري ها بوامي على راشي ألا أشميا كا لتنارو يا لورانا كو ألو موي بيري قیامت نے جائیں لورانے پاو کوری ہاں آن ہوت والے میں اللہ کھاما ماچی بھی رو یا باری دالا چنانیو ڈالاو لوگے راما مہو ڈائی تا تمیاں ہاں میں اپسے نملا مدی بھو سو برو اللہ شمیہ کا میشی میں مہو بھو میں لولائی دارو نینے لیوے دو دو ngال اللہ شمیہ کا داغو موی فوا بھی ڈالاو ہمیں آئی پہ دورا میئے کے سیرے بھے میئے اخلاص بھے میئے تنشین سنجرے لورانا بھو ماں ngال اللہ شمیہ حدی أوسر زوجة تويرة، أري أوسر زوجة بلولة سوين تياوكا، هرمنا توما ما غامو تيميرو نهليه أونيرة، ناو تياوكا تاودون جي نتوت لايرا غامو ها شيء مو أبرك تسيروا، غيلو ما لون ثروة، أري غيلو غو أري لوا توا غامو نيرة شيء ما، دي غامو ها بيان غامو، بيان غامو ميرو دي دايمة تينيرة، ناو دخا بيان بيان توت، ناو دخا شيء مو أدوارة، ناو دخا غير توا غامو دي، ناو دخا بيان غامو دوارة دي أشي بيا بيا خانداني يا رأسي. أنا أقول لك أبي خانزان يا رأسي، ترى لوجي مي أباؤنا خميا، بالو دلعي سرو، تمانو ميا سل الله إسلام كا، ميميا نموري، أو جبرائيل، دي سوسان أشي أشي كبار، يا رسول الله دار شال مهوب أو، لوري ها فجأة رشي ما أسان تان جا بيرو أي نجار، كاؤن هو أنا بي نيره، الله يأمي كو منا غان جاب، هو بعك موازن كا أسان بي بيرو خون نيره، تو ها تيره تيني باليه نيره. تو ہاں پو بھی رو ای بوٹ رہ سنگیں گے اری تو کہوں گو انا پی رہے تورے گو ارملا سیدھیں کھانے تورے گو دی عذاب پی نہیں آجیں چھے بار تیدا لجے میں آپ آنو کھمیا پتر نمازی ارتامبو گو لوٹیاو تی میں سوئیں چھراؤں نہ پھلو مپا رہے لوٹیاو ہاں لے لیں آشم مائن لوگا نے پھندیو ٹائی بھی لا پھلے پتر جی ارتامبو تابی میں چنارو بلی انامہ نیرے مسلمان بلی ازان تانچان نیرے مسلمان وینیزیا کہوں نے مجھے میں آپ آنو کھمیاں بلی گو لائیو بوٹوے نماز پا بوٹوے فجر پا بوٹوے توفیق مشی جاؤ چوز آبا انشاءاللہ تعالی اللہ شن توفیق پی دنا رمو مابتر دینا بھائی ماں لجھے میں آپ آنو کھمیاں صلی اللہ بیرو تمانو میاں صلی اللہ علیہ وسلم کا اوسو رزو کو ٹویرے نا اری اوسو کا دکھو لو لجھے میں آپ آنو کھمیاں کھنا کو ہاں باما وٹھارا مشیبو ولی سلی چنیرے ناو تروریا سو جاؤں جا رہے ماں سورے کو انیا کھمیرو ایتیا سورے کو یو بیرو سانی ایتیا میتے کو یو بیرو سانی چوکھیرے کو یو بیرو سانی بیٹے کو میوچا رہے کھالے اورے سورے میں سورے کھالے اورے مجھے میں آپ آنو کھمیا ایری اچھین یا گو میں نے کھا تمانو میں صلی اللہ علیہ وسلم کا میرے تاہا بلو اوسو لے سرو تیلو ری ہاتھ چام ہو بو میمی ہے زکاة کو میمی پینسارے ملے چھت زکاة تو سراغا سنیا دائے دانا جی تنیتا کالا پالوں کیے بھی سوئیں او دماشی دے اوسا کے سیگو تو جمعہ پاؤنو کھمیاں تمہ تھارا رہے لونے بھی سوئیں بالو آمرے زکاة کیا سنیا دائے دانا جی کونے مسائنو ہری زکاة کو مبیوے نے کو جیوے سسانی رہ سوئیں تو جمعہ پاؤنو کھمیاں دی اپجے بیا گو کھاندہ آمہ پھر دینے دلوک درو ہمیں آمیں آوٹویا ننے بابا پیسان سوئی ایان چند آدھو آبی سوئیں تینگو تاؤنے تینگو تینے چھوڑی رو چند آل آبی سوئیں لوہا زکاة کو میاں میاں مٹھو شنجا باجہ اللہ زکاة اماؤ کا لے جیدوار زکاة اماؤ کا لے جیدوار زکاة کو مٹھو شنو ننے بابا لوشی ماں لو میاں آنٹھو بھی رو چانے چھے ماں تجھے میں چانے ہاری آلوں کو تو آلو کھالے بدو ماں متی لے اللہ رو دی رے بدو ماں متی اللہ دی رے ایری چانشی رے ہاری را کہو یوں میلو نینے لے میجی برو چانے ہاری وہ ساب جلائے میں او دی ماں شیرے ایم آپ پادوالی ملی جی میں آپ آنو کھنے دری تھا داگا دنیا ماں جی ماں داگا دنیا ماں جی ماں ناو ٹملو ماں کھانزا میں ہاگا اگو چنو پیورے ہاری چھت تمانو میاں صلی اللہ علیہ وسلم کا دی اچھے ہی آگو مینگے رے زکاة ماں بیرے لوری ہاں دی عذاب کو کھانزا ماں چھت دینا بے ملی جی میں آپ آنو کھنے امیودمی اری اوسو ابالوں نے لے سرو ترو یہ اشیما امتہ ماں بوئی جائیں نیرے انہاں تساو ناؤں سوا نیرے سا جن بوئے کونے سا بوئے ریہا ترو اشیما شینی بالیہ نے نا ترو یہ بیما شینی رے لوٹے نیرے نا
ဒီကြမ်းမြတ်အပေါင်းတို့ခင်ဗျာတမန်တော်များကမေးရှိတယ်